آج کی شام شہید یوتھ گزین چسر کے نام۔ ما بچاریں نام کمائینگ، یک اسٹیٹسے بنائینگ، من خیالا یک بلائیں چیزے۔ ما بچاراں شہید گزین یوتھ چسرے اگاں نام بگراں، اے ٹیم واحد ٹیمے کہ ایشیا یک بلائیں محنتے کتا اور یک شریں اسٹیجے اتکا سریں۔ او مارا یاد ایں شہید گزین اور شاد کشکلات ءِ میچ اولی۔ آ ٹیم ءِ جو کہ وقتیں ما دیستگا یہ ٹیم اور مرچی ما گندگاں یک بلائیں تبدیلی ٹیم ءِ توکا اتکا اور مرچی کلب لیول ءَ جو استیں اے ٹیم ءِ توکا کوالٹی استیں کہ شکست بداں۔ ایشی ءِ پشتا عمران بھائی، عبید بھائی اور فرید بھائی ءِ دست ایں۔ اے ٹیم ءَ گوں اچانک ءَ ما وزٹ کو اور آئی ءِ تاثرات ریکارڈ کتاں۔ بیا ما شما چارنے۔ مرچی ما اتکگیں موجود ایں، مئے شہید گزین ءِ جو ٹیم ایں، متواتر the practice چلگا ایں ٹیم ءِ۔ ما چاریں ٹیم ءِ کامیابی ءِ راز یک بلائیں دست فرید۔ فرید اول وشیں کہ ما ترا وش اتک گوشاں تربت کرکٹ ڈائری ءَ۔ باقی گپ اشیں، تئی ٹیم ماشاءاللہ چندے وھد ءَ بعد ما گندگاں سک باز کامیاب بوتا اور تئی شروعات تو میچ کتا شاد کشکلات و تئی درمیان بوتگا منی گراؤنڈ ءَ۔ آ میچ بھی منے یاد ایں۔ مرچی ما تئی میچ ٹیم ءَ گندگاں یک شریں کنیکٹیویٹی، شریں یونٹی اور کامیابیں ٹیمے بنتا۔ اول تو منا بگوش تئی تاثرات چی ایں بابتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش ما رب پاک ءِ شکر ادا کناں کہ مارا درسیں جہانی پیدا کتا۔ اور کیپٹن تئی ما لک منت واراں کہ تو اتکگے مئے انچو ٹائم کشتا اور تو مئے گراؤنڈ سرا اتکگے مئے وڑی انٹرویو گرگا، تئی منت واراں۔ مستر گپ اشیں کہ مئے ہرچ وقت پریکٹس جاری، ماشاءاللہ مزنیں مزنیں پلیئر، کسانیں کلاس، کسانیں پلیئر درست کاں وتی گراؤنڈ سرا ٹائم دیاں، ہرچ وڑے کاریاں بلے پریکٹس ٹائم وتی ٹائم کشاں لازمان گراؤنڈ سرا کاراں ترا موجود کناں۔ میچ بھی ہم کاراں، سیریز بھی، ٹورنامنٹ بھی لازماً ترا کاراں سر کناں۔ ڈیلی مئے پریکٹس ہرچ وقت ماشاءاللہ ڈیلی بوگا۔ باندا عید ہم ماشاءاللہ گراؤنڈ تو وت گندگا۔ اچھا فرید بھائی، عید دیگر بعد انگت کہ پریکٹس ہے زبردست۔ جی ہاں۔ مرچی ما موجود ہیں بلائیں ہستی۔ ہاں۔ عمران یار بلائیں دستی بوتا ما چارتا وداں۔ عمران دوری وجہ چی، سک دور ہیں چہ میچا چی؟ بلے کیپٹن عمران یا وقتے ٹیم گونا چلائینگا تے پدا ٹیم منا داتے۔ وت کمو چو مصروفیتی وجہ چی شو کشکلا، ڈنا عمانا۔ مرچا ہمان گوریں انو کیر اتکا بوتا چند روچی پدا عید بعد سلامتی روگائیں۔ اور انو ٹیم الحمدللہ منا گونے شریں وڑیا ماشاءاللہ چلگائیں۔ مزن مزن پلیئر منا گونا، عمرانی، فیصلیں، عبیدی، حسینی، مطیبی، طارقی۔ درست ماشاءاللہ تنا کیپٹن من نم بسمجھ ٹیم مطلب شش ہفت بزن کیپٹن گو۔ عمران بلوچ، عمران بلوچ تئی ما ترا اپریشیٹ کناں، ترا خراج تحسین پیش کناں۔ او شہید گزین مرچی بنیتا تئی بلائیں دستی بوتا، تئی بلائیں کرداری بوتا۔ ما شروعات تک دیستا ای ٹیم۔ او ماشاءاللہ مرچی ما بچاریں انچیں اسٹیجے اتکا کہ چیمپئن اعزاز حاصل کتا اور کلب راؤنڈ تک شتا سر۔ مرچی ایشی وجہ یکے وشیں ایشی توکا تئی کردار بوتا۔ دومی ایشی، تئی باقی کئی رول بوتا ایشی توکا۔ اول ایشی تئی خیالات چی انت ٹیم ءِ کامیابی ءِ پشتا، تئی ٹیم ءِ بابتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی الطاف حبیب کہ تو چہ دور اتکے، اتکے مئے انٹرویو گرگا۔ او ایشی کردار ہمیش کہ مئے بچک درو ما تپاک و یک جاگہ ایں، ما براتے حساب 24 گھنٹہ ما یک دومی پلیئر نہ سمجھیں، ما برات سمجھیں، یعنی کہ ما ہمے سمجھیں ما یکیں لوگیں مردمیں۔ و درستیں تپاکی یک جاگی، دومی چی کہ یکی دومی سجا گپا زوراں۔ او منا چی رند کہ ما درتکاں ڈنا شتگاں، او فرید بھائی لیباں چلائینگا ایں، آ بھی منی مشورہ چی گونا، یعنی کہ منی جست و پرسا کنت و نوں ہما حسابا وتی لیباں چلائینگا ایں۔ اے چونیں جادوئی چپی شمارا گون ایں کہ ما گندگا ایں تئی ٹیم ءِ توکا شریں شریں پلیئر پیداک ایں اور ماشاءاللہ ایشانا باقاعدہ ایشانی توکا ٹیلنٹ گندگا پیداک ایں، ایشانی توکا جو استیں، صلاحیت پیداک ایں، ٹیلنٹ پیداک ایں۔ ایشی ءَ، ایش ما چی کنگا اے، اے وڑیں پلیئر جوڑ کنگا اے، ایشی ءَ، اے رول پلیئر کئیں؟ ایشی ءَ ما ہمیشی ایشان گوشگا ایں، اے لیبے شوق داراں، مئے 24 گھنٹہ مطلب پریکٹس مئے توکا لیبے، یعنی کہ 24 گھنٹہ پریکٹس، ٹورنامنٹ بیشار نہ بیشار، مئے پریکٹس جاری ایں۔ اے لیبے شوقا کہ داراں، کلے بلوچانی، چے گوشنتے، ایشاں کہ لیبے شوقیں 24 گھنٹہ کہ کاہاں کیپٹن فرید ایں، ایشاں سر و سوج کاں، مستریں آدگہ سینئر پلیئراں، اے بھی ایشاں کاہاں سر و سوج کناں، اے کہ سر و سوج کناں، گڑا اے سر و سوجانی سرا عمل کناں، ہما حسابا لیباں سر پیش داراں۔ اچھا کہ عمران بھائی، باندا عید دی بھائی، مرچی ما ہلکا عید تیاری ایں، شما انگا ایشی باوجود پریکٹس آئے۔ ما گوشیں مارا انگا باندا ہوں ٹیم بھی ملی، ما گوشت موشت بارے، وتی پریکٹس ٹیم پدا بیائیں پریکٹس بکنیں، چاہیے کہ بنی کار، دگہ گندگی کاری اچی، انگا بندہ اتر مشغول بکنیں، ما شر۔ باز زبردست یار، مستریں سوچ ہمیشیں، باز زبردست۔ مہران شفیق شریں پلیئرے، بہترین پلیئر۔ مہران، ما شہید گزین ءِ مرچی ٹیم ءِ بابت ءَ کسانیں ڈاکومنٹری جوڑ کنگ ءَ۔ ما گندگ ءَ ٹیم شریں اسٹیج ءَ اتکگ سریں، اور تو چی گوشے بطور کلب پلیئر اے ٹیم ءِ کامیابی ءِ راز چی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش، ماشاءاللہ فریدی یک بلائیں دستمانے، یک ٹیمے کہ او گراؤنڈ ءِ تہا آئی ایکٹیو بوگ ءِ مستریں وجہ ہمیش کہ پریکٹس ءَ سجیں پلیئر آئی یک جاگہ و یک ذہن نہ۔ او ما گندگ ءَ باندا عید دی، ہر کس عید ءِ تیاری ایں، بلے انگا پریکٹس جاری ایں ما گندگ ءَ۔ بالکل کیپٹن صحیح گوشے، باندا عیدی او مستریں گپ ایشی کہ ایشانی ہما گراؤنڈ تہا ایکٹیو بوگ ءِ مستریں وجہ ہمیشی کہ ہرچ وھد ءَ ایشاں ٹائم لازمی کشاں پریکٹس ءِ واسطہ۔ کجام بھی ٹیم بھی عید بھی بھی ہرچ وڑی موقع بھی بھی یہ الحمدللہ ایشانی ما کرا ہوں ہر ٹیم ءَ منی الگ انو ٹورنامنٹ الگ منی انو بندا او ما تقریباً ہما کہ ٹورنامنٹ بند بوتگا ما ایشانی کرا ہما پریکٹس کنگا، ایشانی کرا ٹورنامنٹ بھی یا کہ نہ بھی ایشانی پریکٹس جاری ہے۔ صحیح، زبردست ہیں۔ کیپٹن الطاف، گپ ایش انت کہ مئے بچکاں تو شوق است کرکٹ۔ مئے بچک صحیح شوق ءِ واسطہ کایاں۔ کس مطلب زور ما نہ کنے کہ بیائے کرکٹ بکنے۔ او مئے ذمہ داری کیپٹن ءَ زرتہ، کیپٹن فرید ایں، کیپٹن عمران ایں۔ شاہیں ذمہ داری زرتہ بچک کنا ٹیم وت توار کنے بیائے لیبے سائیڈ۔ اور دگہ جاگہ مرو لیباں کسیں بچک کاں زہیری زیاں، باقی کسیں جو سنگت ہمیں ہمیں لیباں ہاں۔ سجیں پہ مطلب دگہ آوارہ گردی ءَ شتر ءَ کرکٹ ءَ کایاں۔ اے شوق ءِ وجہ ءَ سجیں کایاں مئے کرا لیبا۔ اچھا، اے کپتان ءِ بابت ءَ من تئی گوشیں، فرید انتہائی بہترین کپتانے گوشگ بی ٹیم۔ ما حسین یاد ایں، آ وقت فرسٹ میچ شاد کشکلات ءِ گوما کتگ، آ ٹیم وتی ٹیم ءَ ما گندگ ءَ، مرچی گندگ ءَ۔ کنسسٹنسی چون اپنائینتا شما؟ سر، ایشیں کہ یک چیزے وہ ایشیں کہ لہتے ٹیمانی توکا ہر جگہ بھی شری و ہرابی دوئیں جاگہ ہستیں۔ ما وتی کوہنیں ٹیم نوک نوک کہ ما وانگا چہ اتکا تو مئے ٹیم ءِ توکا لہتے انچیں پلیئر مانا گوں کہ مطلب کمو ٹیم بیلنس میں نیا۔ نوں آہستہ آہستہ آ بچک در اتکا مئے ٹیم ءَ چہ۔ ما شری و ہرابی چارے کہ شر کہ ہراب مئے ٹیم ءَ سپورٹ کنگ واسطہ گوننگ گوں۔ پدا آہستہ آہستہ جو کہ بچک ہور بوتا۔ نوں پدا شر بو ماشاءاللہ مئے ٹیم۔ مطلب اے شما چینج آورتا، تبدیلی چینجز آورتا۔ لہتے بچک۔ گزین تعلق دار نوجوان پلیئر یہ تو کپتان ءِ گوں پلیئرانی ریلیشن چے حساب ءَ بی اور تئی کپتان ءِ ریلیشن چے حساب ءَ؟ بالکل، مئے کپتان ءِ ریلیشن چو اے وڑ انت کہ مئے کپتان یعنی مئے فرینڈ ءِ وڑ انت۔ یعنی تعلقات ءَ او باز مئے خیال داری، یعنی ما جونیئر پلیئر ہم، من باز وتی یعنی ایکسپیرینس مئے گوں شیئر کنت۔ یعنی تو باز سکھتا چہ کپتان ءَ؟ مئے کپتان ماشاءاللہ باز سک شریں اور شریں وڑیا میچ وغیرہ ٹورنامنٹ میچ باز شریں وڑیا ڈیل کنت۔ اگر یک مطلب یک پلیئر یا مسٹیک چیزے بوت، آئی دل بڈی دنت۔ تو کپتان مئے باز شر، باز پلیئر شریں وڑیا موٹیویٹ کنت۔ فرید کپٹنسی شریں کپٹنسی، شریں کپٹنے اور جونیئر زیادہ سکھارنے کی کوشش کن اور ٹیم ہم دیما برگ کی کوشش کن۔ سکے سینئر کپٹن ہے، ما اس کے بعد چیز سکھتا اور ہم بھی سکھگا۔ اور دگہ ون ڈے پلیئر ہیں، شام سکھارنے گا۔ فرید ءِ شرتریں کوالٹی چی انت توکا دیستہ تو، اے شریں کوالٹی کپتان ءِ؟ کپتان ءِ شریں کوالٹی ٹیم ءِ واسطہ ہم جان داں وتی ٹیم ءِ واسطہ۔ آ کجام چیزیں کہ کپتان ءِ ترا ناپسند ہے؟ کپتان منا ٹیم ءِ تو کس ناپسند نہ انت، درست منی وتی ہم برات آں۔ آ بابت سر قیادت ہمیش کہ چوٹی پری سک شری کپتان ءَ، جونیئر آناں سوج داں باز بیٹنگ ءَ اور بالنگ ءَ بھی مارا موقع باز داں۔ آخری ءَ ما بیٹسمین ءَ بھی مارا بالنگ ءَ بھی آخری ءَ باز موقع داں۔ ماشاءاللہ زبردست کپتان ءَ فرید مشکلات۔ فرید بی بی کپتان ءِ من گپ بکنیں، کپتان ءِ کائیں، کپتان ءِ کوالٹیز آ کجام شریں کوالٹی انت ترا پسند انت اور آ کجام چیزیں کہ ترا ناپسند انت؟ کپٹن فرید چوشیں ہچ چیز نہیں کہ ناپسند انت، ہر چیزی مئے واسطہ شری بلائی کن دوست پسند انت۔ تو فرید کپٹنسی شرط ہیں، لیبا شر چلائنی۔ او بیٹنگ لائن میں درست شر ٹیم ڈاڈی بھی۔ آ کجام چیزیں ترا سک پسند انت کپتان ءِ؟ کپتان ءِ منا لیبا چلائنگ پسند انت۔ لیبا شر چلائینی۔ آؤ۔ آ چوشیں چیز ہستی کہ ترا ناپسند انت، چی بکن ٹیم واسطہ؟ ٹیم واسطہ درستی کتا۔ سجیں چیز صحیح ہیں۔ آؤ۔ اوکے ڈی۔ شریں بہترین پلیئر سمیر بھائی۔ سمیر، ما یکی وشیں کہ شمارا مبارک باد دیں، شتئی ٹیم ماشاءاللہ مرچی شریں اسٹیج اتکا سریں۔ اور ما چارگا کپتان چی کوالٹیز آں، فرید ما بچاریں، عمران، ایشانی توکا چی کوالٹیز ہستاں کہ مرچی تئی ٹیم اتکا ادا اتکا سریں؟ کپٹن، اولی گپ ہمیش انت کہ مئے کپٹن ءَ باز کوالٹی ہستاں، پرچا ہر جگہ پلیئر کو پلیئر اچھی تو جی، اچھی تو جی یک جگہ کاں، ہر ٹیم پلیئر نا فون کاں۔ اے ٹیم ءِ توکا من یک چیزی نوٹ کت کہ اے ٹیم ءِ کجام بھی پلیئر ءِ تاثرات ءَ بگر، آ ویڈیو ءِ توکا ترا جواب داں۔ آئی ءِ توکا کانفیڈنٹ ہستیں، آئی ءِ توکا گٹس ہستیں، آئی ءِ توکا انرجی ہستیں۔ اے بلائیں۔ فرید بھائی، یک چیزی ما چاریں، جیسا ڈسپلین ءِ گپا جنیں۔ ما گندگا مرچی تئی ٹیم ویل ڈسپلین ٹیم ہے۔ اور ایشی راز چی کہ مرچی ٹیم اتکا ادا اے اسٹیج ءَ سریں اور شریں ڈسپلین والا ٹیم ہے۔ بلے کپٹن، ڈسپلین ءِ مستریں راز ایشی کہ یک پلیئر مئے ٹیم اگاں آہگ لوٹتا بوتا، ما درستا چہ ساری آئی لیب نہ چارتا، ما آئی زبان و اخلاق چارتا کہ چونی مردمی اور چونی لہجہ آئی زبانی گونی۔ کرکٹ و مردم لاپتا نہ سکی، رندا گڑا ٹیم چہ کہ سکی۔ گڑا مئے کرا چہ جست پد بوتا، عمران بوتا، فیصل بوتا، عبید بھائی بوتا، حسین بوتا، ما جست کتا کہ اے وڑ پلیئر بیدا کہ بلے من چا کپتان ٹیم ءِ، بلے من سربراں وتی لازمان جست کتا کہ اے وڑ ٹیم ءِ پلیئر بیدا کہ شما چی گوشے؟ گڑا پال دیگ بوتا، کسانی چا مزنیں پلیئر جست کتا کہ اے وڑ پلیئر مئے ٹیم ءِ توکا انٹر بوئے، شما راضی ہے، راضی نہیں؟ گڑا آ مارا راضی بوتگ درست، گڑا نوں ما فوٹو جمع کتگ آرتگ۔ چارتا ادب اخلاق والا پلیئر، گڑا لیب ءِ سکگ، دیگہ لیب پدا سکگ، آئی وتی سرا شوق آئی تو ہستیں، گڑا سر سوچ زوری سکی۔ باقی ماشاءاللہ الحمدللہ درست مزن مزن پلیئر ہم ماشاءاللہ۔ The end of the day ہمیں محسوس بوت کہ لیڈر ءِ یعنی کپتان ءِ یک بلائیں کردارے ڈسپلین آرگ ءِ واسطہ، ٹیم ءِ جو ہستیں یک جاگہ کنگ ءِ واسطہ، مائنڈ ءِ بنائینگ ءِ واسطہ آ کپتان بلائیں کردارے ادا کن۔ شہید گزین یوتھ چسر ہمے حساب ءَ کامیاب ایں کہ آئی ءِ توکا لیڈر ءِ بلائیں کردارے۔ مستریں گپ تو گونڈیں بچکے کرا روئے، آئی ءِ تاثرات انگرے آ ترا باقاعدہ طور پر نا نہ کن، انکار نہ کن۔ کانفیڈنٹ لیول ءَ بچار، آئی ءِ توکا باقاعدہ طور پر تھنکنگ ہستیں۔ مستریں چیز ما دیستا پچا ریڈ کن، شہید گزین ریڈ کنگ ءِ مستریں وجہ چی؟ پری پلان ہے، جو کہ ادا بوگا ہیں پری پلان، جو کہ ادا گیم وانگ بی شروعات ءَ چی، اور ما ہمے حساب ءَ گوشیں کہ اے ٹیم یک کامیابیں ٹیمے، اے ٹیم یک بہترین ٹیمے، اور ہمے وجہ ءَ شہید گزین یک چیمپئن ٹیمے یوتانی توکا، اور امید کناں کہ اے ویڈیو شمارا پسند بی۔